اڙي اهو وري ڪهڙو گانو آ؟ تون کوتا مين توتا، بس ڪر. اڙي ڇو داٻو، اي مسڪين تي نئون گانو ڳايان ٿو توکي ٻڌايان ٿو. تون کوتا مين توتا، مينا وارا توتا. مينا وارو گانو، بس ڪر اهو پنهنجو مينا وارو گانو. هڻائي نه مڪ دون واري. ڇا ٿيو، ڇا ٿيو ري ڀاڳا، ڇا ٿيو، ڇا ٿيو؟ خير ته آهي؟ هوڏي با وڙهي وڙهي رتو رت ٿي ويا. ڪير وڙهيا؟ رتو رت صفا. عمرڻ جو نئون گانو آيا، مين توتا تو کوتا، مين توتا تو کوتا، هاء هاء، تو توتا مين کوتا، تو توتا تو توتا، مين توتا تو توتا، مين توتا، فون تي ڳالهايان توتا مين توتا، ها پيڪنگ نه هيو، توتا تو کوتا مين توتا، تو کوتا مين توتا. ها با ٻڌا، اهو گانو نئون ٿي استاد غلام سرمراڻي جو. اڙي اهو وري ڪهڙو گانو آ؟ تون کوتا مين توتا، بس ڪر. اڙي ڇو داٻو، اي مسڪين تي نئون گانو ڳايان ٿو توکي ٻڌايان ٿو. تون کوتا مين توتا، مينا وارا توتا. مينا وارو گانو، بس ڪر اهو پنهنجو مينا وارو گانو. هڻائي نه مڪ دون واري. تون مڪ هڻندين مانکي؟ هاڻي مڪ اهڙو رومال هڻائي ٿو ٻوٿ ۾. تون توتا، هي نئون گانو ٻڌايائين ڀلا، ڪاوڙ نه ڪرين. گانو، گانو غلام سنڌ جو گانو آهي ئي نه. وڃي ٿو يا وري؟ اڙي ڇا ڪٽين ٿو هٿي، ڇا لٺ به ساڻ نه ٿي، وري داٻو ڪري ٿو ٻار کي ڊڄائين ٿو. ڀاڳا ڇا ٿي؟ ڀاڳ ڀلا ٿي، اڄ مان ڪاوڙ جي موڊ ۾ نه آهيان، نه ٿي نڙي پٽايان ٽر هاڻي. هل ڙي بنا تون ڀاڳا ڇتو ٿيو آهين ڇا؟ سويري گهر کان ڀلا مار کائي نڪتو آهين ڇا؟ مار کائي نڪتو آهيان، ٽر هاڻي. چڱائي کي مار نه، گانو ٻڌايائين تو توتا. وڃ وڃ کوتا، گانو ٻڌايائين. نه نه کپي. اڙي ٻڌي نه ٿو، گانو ٻڌائين، گانو ٻڌائين. اي ڀيگا ڪي جائي، ڪوئي چوي ته مين توتا ڪنهن کوتا. اهو گانو آيو آ بابا، اسان کي مٿي ۾ سور وڌي. ڇا ٿيو، ڇا ٿيو ري ڀاڳا، ڇا ٿيو، ڇا ٿيو؟ خير ته آهي؟ هوڏي با وڙهي وڙهي رتو رت ٿي ويا. ڪير وڙهيا؟ رتو رت صفا. رتو رت به ڪير وڙهيا ري ڀاڳا؟ هوڏي با اڳا بگا نه هيا، وڙهي وڙهي رتو رت ٿي ويا نه. لٺ جو جهڙو هيو ڇا؟ وڙهي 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 رتو رت ٿي ويا. رتو رت ٿي ويا وڙهي وڙهي. ها ها. ٿيو ڇا؟ ڪير وڙهيا، ڪير آهن؟ اڙي اهي ڪتا. اڙي لعنت پئي ڪتا، ڪتن جي لاء به هيترو پر. اڙي وڙهي وڙهي رتو رت ٿي ويا. ڪوئي اچي ٿو ڪتا وڙهي پيا، ڪوئي چوي ٿو تون توتا، ڪوئي چوي ٿو مان توتا. نڪران ائين نه کائڻ مڪا سوٽا. دوستو اسان جا تمام ويڊيو ڏسڻ جي لاء اسان جي يوٽيوب چينل اسرار ايري آفيشل کي سبسڪرائب ضرور ڪجو.